بله جوالا میان بشی شادی دبیم 200 میلیون کنه دیاری مخصوص سلامتی ناصره حواله رفت کنه هش آشار ایراخی سلامتی ناصره بنید گوانده سلامتی ناصره توای میوانا جبو خیراتان همه میوانا جبو نچوی بیکو سوایی هر بجی که خوشیان دابه بشیم سر چوا بشی حواله میان بشیم سر چوا. Haydi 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 haydi. Vay vay. Valepken geliyor ama ya Valepken. Valepken. ساختر بن یه مالا من یه از قربان و جاهل من من نیتا گوانه بطال کن قربان وای گرگر وای ورور هایده هایده. سكين. تو برێمە هەوڵێ ڕۆنی. هەروسا هاشمێ دەلال بەرازەوە بژی شادیا دەبیم. هاشمێ دەلال. هاشمێ دەلال بەرازەوە. 200 میلیون کرد دیاری مخصوص سلامتی نصر بنید گوانده. سلامتی نصر توای میوانا. شو بخیراتنا همه میوانا. شو بخیراتنا همه میوانا کل هر چیه که هاتبیم. هر بجی کی خوشان دابیم برازەوە دەلال. هر بجیم سر شما. آری. Haydi gel oğlum Arya, haydi, haydi. Çene geç. وجهك الكون روزي بقرار بسوزي وجهك الكون روزي بقرار بسوزي ورين دسته هم بگرن بکوه بچین و بازی ورین دسته هم بگرن بکوه بچین و بازی. هر باب زوای بجی شاد یادابی 200 میلیونات که دیاریم مخصوص سلامتی ناصری ژیان پرودکسیون. مخصوص سلامتی ناصری ژیان پرودکسیون. مخصوص سلامتی ناصری ژیان پرودکسیون امان بیلال. سلامتی ناصری بنید گوانده. سلامتی ناصری توای میوانا. جب خیراتنا همه میوانا. جبنا چوه بیکن سوایی. هر بجی که خوشیان داره. بجی بابا زمان بجی سر چوا. خانم نازیفه متا زوای هر بجی شاد یادابی. 200 میلیون که ندیاری. مخصوص سلامتی ناصر برای خوب. حوال رفت. سلامتی ناصر برید گوانده. سلامتی ناصر تمام میوانا. جب خیراتنا همه میوانا. جب خیراتنا همه میوانا. جبنا شوی بیکو زوای. هر بجی که خوش یادابی. بریم سر شما. یعنی خیراتنا و مصطفی فرهاد و نجم الدین دلال. مصطفی سلیمات سر شما مات. یعنی سلامت. جنو گلان گل بوی رحانا نوادر بوی جنو گلان گل بوی رحانا نوادر بوی من پنجره مذکر چاوه خزانه کرگه من پنجره مذکر چاوه خزانه کرگه هوینار هوینار هویناره تكهرن قمهاري دخملون ديانداري بقراري بسوزي ليمو هاي ليمو هوني شرازي ليمو هاي ليمو ليمو شرازي سرسنگي برخاشك كجاجان والله راكب شرمي. شاد یادابیم 200 میلیون که دیاری مخصوص سلامتی نصر برای خود سر چیای همان دوخان. سلامتی نصر خوشگاه خود دیریوان کرتی حفظ زندانو. سلامتی نصر بنید گوانده. سلامتی نصر توای میوانا. جب خیراتنا همه میوانا. جب خیراتنا همه میوانا. جبنا چای میکن سوای. هر بجی که خوش یادابه. نجیب سر شما. یلا مزفر هر کی بجی. هر ماما. چه لیمو های لیمو لیمو شرازه لیمو های لیمو لیمو شرازه سرسنگی. Hatem halay nakin dengi. Hadi maşallah bir şey. Haydi! Haydi sahibi kuşkalarınıza bir şey. Şimdi. شاد یادابیم 300 میلیون کرد دیاری مخصوص سلامتی ناصر بنت گوانده سلامتی ناصر توای میوانا جبو خیراتون همه میوانا جبو ناچوان بی قصوای جبو خیراتون همه میوانا جبو ناچوان بی قصوای هر بجی که خوش شاده امین آتا خوش بدل دشا بجی رفیق مارتین بجی سر شما. هایده هایده یاری بو ما مسافر هادی دلال. شاد یادابیم 100 میلیون کرد یاری مخصوص سلامت ناصر خوره خوم سلامت ناصر که جا احوالا بریوانو سلامت ناصر بنت گوانده سلامت ناصر توای میوانو جب خیراتون همه میوانو هر بشه که خوش شده بشیم سر شما. Aman gitti ver onlar zoragam evdan xastası Avran gitti ver onlar zoragam evdan xastası Bugün yesire tani kuman havalam şeyhalem key Bugün yesire tani lari havalam şeyhalem key Lalulem lalem key Zukalayna zamlalem key Lalulem lalem key Zukalayna zamlalem key Bugün yesire tani haşım havalam şeyhalem key Bugün yesire tani adam havalam şeyhalem key. خانم سبیحه هر بجی شاد یادابیم خانم سبیحه شما زوایم 100 میلیون تردیانیم مخصوص سلامتی ناصره که جا خواهمانا صدف سلامتی ناصره اول آیرین سلامتی ناصره بنید گوانده سلامتی ناصره توای میوانا جب خیراتنا همه میوانا جب خیراتنا همه میوانا.